بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش برمش ءِ تہا شمئے کستر قدیر واحد ساڑی انت، شمارا وشات گوشیت۔ اے دیوان پہ شما سمبھینتگ ءُ اڈ داتگ جلیل احمد بلوچ ءَ، گوانکی موجانی سرا مئے مروچی پینل آپریٹر انت پذیر کریم نودیزی گوں ہمراہ میر بالاچ ءَ، ءُ ہمے دابا مئے دیم پہ دیم نندوک ءُ شیشگ ءَ آدیم جاوید صالح بلوچ انت کہ مئے مروچی پینل آپریٹر ءُ مئے تکنیکی کمک کار ءُ مئے، چی گوشنتے، بی ٹی، جی ہو، براڈکاسٹ ٹیکنیشن۔ بزاں انجینئرنگ شعبہ ءِ توکا کہ ایشانی مزنیں یک کمکی مان انت کہ ہمے پہ شما سوت ءُ پربند ءُ بی جی ایم کہ بیک گراؤنڈ ءَ ساز ہم شنگ ءُ تالان کننت ءُ آواز ءَ پینل ءَ را ہم کنٹرول کننت ءُ اے وتی جہد ءُ جفاکشی ءَ کننت ءُ یقیناً سہبانی سرا مہلہ کاہنت ءُ اے وہدی ءَ تک گوں ما ہمراہداری ہم کننت ءُ آہانی لک منتوار جاوید جان شمئے ءُ خاص کر پذیر جان ءِ ءُ خاص کر میر بالاچ ءِ۔ شو کلانی گوں دل ءِ جہلانکا منتواراں۔ ہمے داب ءُ ہمے رنگ ءَ کہ مئے ٹیم ءِ توکا ہوار انت، مئے انجینئرنگ انچارج نصرت اللہ بلوچ، ڈپٹی کنٹرولر ابرار حسین درازی، ہمے دابا مئے اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ءِ۔ جہد کنیں کہ دیوان ءِ توکا شمارا ہم ہوار، شمئے ہم ٹیلیفون ءَ، شمئے ہم گپاں، شمئے ہم بنگپے، ہمے کہ بنگپے کہ ایر کنگ بیتیں، آہانا ہوار بگیجیں۔ مرچی ما یک بنگپے سر گپ جنیں کہ اشتاپی کاراں پاد ماں پلارا مان ہڑت۔ بازیں انچیں مردم ہستن کہ آ جلد بازاں، جلدی جلدی کار کنگ ءُ گشادکاری ءَ ءُ آ گیشیں نقصان ءُ تاوانانی آماچ بنتیں۔ بالفرض محال، آ کہ استیں، آہانا اگاں پرپٹ ءُ سواری یے گونیں یا موٹل ءُ گاڑی یے گونیں، یک جاگہے چہ دومی جاگہ ءَ سفر کنگ ءِ وہدا آ اوور اسپیڈنگ کناں، گڑا پمیشکا انگریزاں گوشتا کہ if you never reach then better late، کہ ہچبر نہ رسگا چہ بہتر ءُ شرتر ہمیش انت کہ دیراں وتی منزل ءُ مقام ءَ سر بوبو۔ تو اے ردا مارا جہد کنگی انت کہ ما اے وڑا ہم مرویں کہ ما ہچبر مرسیں۔ اے وڑا ما اشتاپ کار مہ بیں، گڑا اشتاپ ہم مہ کنیں۔ ءُ بازیں جاگہاں انچیں مردم ہستن کہ اشتاپ کاری کناں، گڑا گوشن کہ کچکا اشتاپ کاری کت، آئی گلڑ کور بوت۔ اور جلد بازی کنوکیں مردم مئے چاگرد ءِ توکا سک بازاں۔ ءُ ابید چریشیا ما اے بنگپ ءِ سرا ہم گوں گپ جنیں کہ گوں حیواناں، آ حیوانانی گوما ہم ہمدردی کنگ۔ چونکہ حیوان کجام چیزا را ما حیوان گوشیں؟ ہر ہما چیزا را ما حیوان گوشیں کہ آ منی گوں تئی گپانا پوہ سرپد نہ بیتیں۔ بزاں ایشی ءِ توکا مرگ بہ بن بالی، چو کہ کپودر انت، یا کہ کپینجر انت، یا کہ دومی سہمی مرگ بہ بنت، یا کہ ہما مرگ کہ کروس انت، نکیک انت کہ ہیک دینت، بزاں مئے ملکی مرگاں، او اے ہم بہ بنت، یا بٹ بہ بنت کہ دارگ بنت، یا پس گوک بہ بنت، اے ہم دلوتاں، یا کہ اشتر بہ بنت، اے ہم دلوت انت و حیوان انت، یا کہ ہر بہ بنت، اے ہم پہ ما حیوان گوشگ بنت، یا اسپ و دومی کچک یا کہ بہ بنت یا پیشی بہ بنت، اے دراہ حیوانانی زمرہ کاہنت۔ اگاں اے بابت ءَ ما بچاریں کہ در نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ دوستی و ہمدردی تہنا گوں انسان ءَ نہ بوتگ و بلکنا آئی ءَ گوں حیوان و جناوراں ہم دوستی و ہمدردی کت۔ یک رندے سفر یا روگا ات کہ مردم یک جاگہے ءَ اوشتاتگ اتاں و اودا جنگلی ہیکے کپتگ ات۔ یک مردمے ءَ ہما ہیکا را چست کت و جنگل بے تاہیر بوت و وتی بانزلانی سرینگا لگت۔ در نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ ارشاد فرمائینت و جست کت کہ ہیک کیا چست کتگ و ایشی ءَ را بے قرار کتگ، بزاں ہما جنگل ءَ را۔ تا یک مردمے ءَ گوشت کہ اے حرکت چہ منی دستا بوتا۔ تا واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ گوشت کہ برو ایشی ءَ ہمودا ایر بکن۔ گڑا واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم یک رندے یک انصاری ءِ باغے ءَ شت، یک گژنگیں اشتری ءِ سرا چمے کپتنت۔ گڑا واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم وہدے کہ اشتر ءِ اے حالت دیست، تہ سک بدرد بوت۔ گڑا پدا گوں مہر و مہربانی ءَ وتی مبارکیں دستے آئی ءِ سرا سمارتنت۔ و رندا چہ مردماں آئی ءِ واہند ءِ نامے جست کت۔ تہ معلومے بوت کہ اشتر یک انصاری ئیگ انت و واجہ ءَ گورا آئی ءَ گوشت کہ اے اشتر ءِ حالت ءِ باروا تو چہ اللہ ءَ نہ ترسے۔ گڑا بزاں باروا تو چہ اللہ ءَ نہ ترسگ ءَ ئے کہ تو آئی ءِ اشتر دست جتا۔ و دگہ یک رندے یک صحابی یے واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ ہزمت ءَ حاضر بوت، گڑا آئی ءِ چادر ءِ تہا لہتیں جنگلی چک اتنت۔ گڑا واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ وہدے کہ جست کت، تا عرض کت کہ یک درچکے ءَ آوازے آہگا ات و من شت و چارت، تا دیست کہ جنگلی چک انت و تا من آہانا در کت و زرتنت۔ گڑا آہانی ماتا منا کہ دیست، منی سرا چکرگا لگت۔ گڑا واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ گوشت کہ برو، اے چکاں پدا ہمودا ایر بکن۔ آئی ءَ انچو کت۔ جی ہو، نوں گوں حیواناں ہمدردی کنگ، گوں حیوانانی پہازگ، گوں حیوانانا ہم والینگ، چارینگ و آہانا لاہو کنگ، آہانا رامگ کنگ، مئے بلوچ راجمان ءِ توکا ہم ہستیں۔ بلے گیشیں رنگا ما گندیں کہ گوں حیواناں من تو مہر دوستی نہ کنیں۔ اگاں من تو پس داشتہ، گڑا آہانا پہ وہد کاہ نہ دییں و تہنا داشتگ انت و پسانا پہ وہد نہ بندیں و واڑ نہ کنیں و یلہ انت، دومی ہمساہگا را نقص و تاوان دینت، آ ہمساہگ ءِ شیطان ہم ہراب بیت، یا سنگی یا لٹے کسے آہارا جنت، تا آئی ءَ را نقصان بار ہم کت کنت۔ نوں آ حیوانے، آ و سرپد نہ بیت تئی زبانا، تو آئی ءَ را ستر کیچ و توت بکن، بلے آ اینچو سرپد ہم نہ بیت۔ و ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ مرچی ما حیوانانی بابت ءَ ہم گپ و تران کنگ ءَ ایں۔ مرچی ما بزاں جلد بازی ءِ سرا ہم گپ کنگ ءَ ایں، اشتاپ کاری ءِ سرا ہم گپ جنگ ءَ ایں کہ مئے چاگرد ءِ توکا لہتیں انچیں مردم ہستاں کہ آ اشتاپ کار انت۔ 0852414370 ءِ سرا شما وتی گپانی درانگازی ءَ کت کن ئے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، جی، سلام سر۔ جی، جی، واجہ حیدر ئے منی ہیالا۔ جی؟ شما کئے گپ ءَ واجہ؟ ما رحیم بخش رند چوساپ واجہ۔ رحیم بخش کے؟ رحیم رحمدل چوساپ۔ اچھا، رحیم رحمدل، رحیم رحمدل، منی ہیالا تو اولی گشتیں ٹیلیفون کتا گندے؟ جی؟ تو اولی گشتیں ٹیلیفون کنگا ئے؟ جی ہو، اولی گشتے ما، جی، ریڈیو کوہنے گوشداروکے، ما نمبر ومبر نہ بوتگ۔ جی، نمبر ترا کدی رستا اے؟ اے نمبر کم کم گپتا، روچے نمبر، روچے نمبر۔ تو گڑا چنت روچ اے نمبر را سرجم کتا؟ ہو۔ باز روچ لگتا ترا نمبر حاصل کنگا؟ اچھا، یل داتا، مرچی تو جتا لگتا، منا باز وشی بی۔ رحمدل، رحیم بخش رحمدل، تو چے کنگا ئے چونہا؟ جی ہاں، ما غریب مردمے، ما بارے شما مارا میرے گوش وڑ کرے۔ نا، نا، ما، تو مئے واجہ ئے، تو مئے برات ئے، تو مئے مستریں برات ئے، اور ما لوٹیں کہ شما گپ گوں ما بجنے، شما مارا ہبر مدیے نیک بسرا۔ شما چوش کنئے زمانگ رحیم بخش؟ اچھا، تئی بیماری چی ایں رحیم بخش؟ منی بیماری، من باز کار کتگ، پاداں دروہتا من۔ اچھا، پاداں دروہتا، تر و گرد کپتگے۔ ہاں، بیساکی یعنی بزاں لٹانی گونگا، لٹ تر گونا سہارا گونا روے؟ اگاں نا؟ ما نی ساری بیمار بوتگوں، اشتگوں اسپتالا، ریشے بھی در اتکوں، دادا گوشی ہر کتا، نی ما کپتگوں، ساری اتکا بستر کو، نی ما گشت بھی نہ کنیں۔ اچھا، اچھا، گشت نہ کنے۔ ریش کجا در اتکا بوتا؟ اے پاد بنادا بلا ریش۔ بلے۔ ہم چتو چتو کا بلا سبزی شت پر سرا جالا ما شتو دا۔ کراچی ءَ دو سے اسپتال نہ گوشت، یک منا کرونا ریٹا جو ورنا کت۔ جی، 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 وت تی پاد ریشنگ شتر کرونا۔ جی، رحیم بخش تی پاد ریش بوتا، تر کراچی ءَ گوشتے کہ ترا کرونا یا۔ تئی پاد ریش درتکا گوشی ترا کرونا ہے۔ ہاں، ہاں، جی، پاد کرونا زور ہے نا۔ جی ہو، جی ہو۔ جی ہو، جی ہو۔ گڑا نو تی آ ریش وش بوتا، بلے تر و گرد کپتگے۔ جی، جی۔ چے گوشگ لوٹے؟ اچھا، ریڈو نہ بوتا، گڑا تو چون گوش داشتا، نیک بسر؟ ہاں، اے ملکا ریڈیو سیٹ نہ بوتا۔ تو ڈنی سیٹ ترا رستا، تو ہما ٹیما چی گوش دارے۔ اچھا۔ اچھا، نو مرچا تو ہوشابا ہے۔ ہوشابا مقصد تو انو نشتگے ریڈیو گوش دارگے۔ تو ریڈیو، تو اگر ریڈیو یک روچے تے کرا ما بیتیں، ریڈیو بند بی بی، تو سکا بے چین بے۔ تکانسر بے، سک پریشان بے کہ پرچا ریڈیو نیست مرچی۔ نا، نا، ما چو گوشگا نہ رحیم بخش۔ ما گوشگا اگر ریڈو بند بہ بی، اگر ما میائیں بجلی ما بیتیں تو پریشان بے کہ مرچی پرچہ پروگرام۔ تو کہ میائیں ریڈو گڑا ما تئی ریڈو 2014 چہ گوشدارگا۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ گڑا من 2011 اتکگاں تو 2014 چہ من گوشدارگا، من باز وشی بی۔ منی ہما بچکے کن فون کتا کہ سجاد رحیم نہ بوتا، تگرا فون نہ بوتا۔ ہاں، ہاں، ہاں۔ سجاد رحیم بالکل من زانن نے، من سکیں شریں گوشداروکے بوتا۔ بلے آ گورکوپ ئیگے۔ بلے آ گورکوپ ئیگے سجاد رحیم۔ آ گورکوپ ئے نہ؟ آ گورکوپ ئیگے۔ نہ، اوشا کہ ما بنا گورکوپ ئے کہ من سک دیر تقریباً ما ادا اوشا بات کو منا دیرے۔ ما دیر لیڈیز آ بوتگوں، پدا لیڈیز البتہ واٹس ایپ لا یا واٹس ایپ لا ریٹائر بوت۔ ریٹائر ہے، ماشاءاللہ، نشتگ ریڈیو گوشدار ہے۔ اور ریڈیو ترا بازیں چیز داتا، بازیں چیز سکتا۔ منا ہم باز وشی بوگا کہ تو اتکگے مرچی گما گپ و تران کنگا ہے۔ تو چو یہ گپا دے، گوسفندانی بارا منی دا چکر نمازنا مرگ گپتگ، شانت تو دانی کے تو من سوار تو ہستوں۔ اچھا۔ اس طرح یہ مرگ دا بچہ سبی کی یلے دی۔ گڑا من 100، 100 دات، یلے دات۔ اچھا، تو پر، اچھا، ترا بزگ بوتا کہ اے مرگ ایشاں داشتگاں چوش مہ بی کہ بددعا بکناں۔ جی ہاؤ، جی ہاؤ، صحیح گوشے، مرگانی گما ہم چکانا مہر بیتے۔ لک منتوار رحیم بخش رحمت۔ جی، جی۔ جی ہاؤ، جی ہاؤ۔ لک منتوار رحیم بخش، مارا باز وشی بو گوں تو گپ و تران بوت، وتی حیال داری ءَ بکاں، وتی چکانی حیال داری ءَ بکاں، او حیوانانی ہم گما ہمدردی و مہر بکاں۔ وش دل باتے۔ جی، جی، وعلیکم السلام، وعلیکم السلام۔ جی، جی، وعلیکم السلام۔ تو ہم سلامت باتے، وش دل باتے۔ لک منتوار۔ رحیم بخش رحمدل گما اوشاب ءَ چہ ہمراہداری کنگا، باز جوانیں گپے جت، منا باز وشی بوت۔ دگہ یک ٹیلیفونی گما جوڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، انور بلوچ روگ گپا۔ جی، جی، انور جان، وش اتکے دیوان ءِ توکا۔ انور جان، مرچی ما حیوانانی گما ہمدردی ءِ بابت ءَ گپ جنگا، اشتاپ کاری سرا چد ساری ہم ما گپ جتا، بلے جلد بازیں ہم مردم مئے کرا ہستاں کہ آ مانگیشاں۔ جی سر، جی، جلد بازی مطلب اردو ءَ گوشاں، بلوچی ءَ درستیں گوشاں کہ موت ملکموت، موت ءِ دومی نامے او وھدے کہ ریسا ہرچی زورا پر دیان بے گاڑی ءَ سائیکل ءَ آگے مطلب ملکموت ہمچو نزدیک تر بوان بے، مطلب جاگہ ءَ تو در کائے شہر ءَ روئے دگہ علاقہ ءَ روئے، 10 منٹ ءَ لیٹ بے، 5 منٹ ءَ لیٹ بے، ہچ مسئلہ نہیں، بلے تو سلامتی ءَ سر بے ہمینکو گنجیں۔ پرچہ کہ تو جاگہ روگا بے تئی مات ایں، تئی برات ایں، تئی گوار ایں، دوست تئی راہچاراں، دوست تئی سلامتی ءَ لوٹوکاں۔ جی، جی، پدا رندا پریشان باں، تئی مرکا، تئی پرشت و پروشا بالکل آ پریشان باں۔ او ما پرچا کہ استیں ڈول کنیں، ما پرچا اوور اسپیڈنگ کنیں، ما پرچا جلد بازی کنیں کہ ما، مئے پشتا یک بلاہیں رعیتی، یک بلاہیں قومی، یک بلاہیں تعلق داری یے استیں۔ او ما آہانا پرچا جنجال و پریشان حال کنیں۔ جی ہو، دومی حیوانانی گوما ہمدردی، ترا گوں کجام کجام حیوانانی گوما ہمدردی استیں؟ او کجامانی سر ترا زہر کیت؟ جی ہو، پرچہ کہ من اگر اردو بچاراں، پاکیں رب ءَ تخلیق کرتگیں، پیدا کرتگیں زمین ءِ سر ہر وڑیں حیوانے بی، آئی ءِ عزت کنگی، آئی ءِ قدر کنگی، پرچہ کہ واجہ خدایا پیدا کرتگاں۔ او منی جند ءَ پمشکا زندگی ءَ من ہوش نہ کہ من دگہ یک تفنگے یا کہ دگہ ربڑے یا کہ دگہ سنگے سرا شکار کتا، پمشکا من جانورانی او حیوانانی گوں ہمینچو مہریں کہ من ہچ دل گواہی نہ دنت کہ من ایشانی یک کسانیں نقصے بھی بدیاں۔ باز جوان، باز جوان۔ ترا درد ہم بیتیں، تو چہ ایشانی جنگ، من دل نبی، با گوکے الاریں، بلے من دل نبی۔ ما دگہ یک جستے ترا کنگ لوٹیں۔ شاہ فیصلہ مارا جستے راہی کتا کہ آ کجام چیزیں حلال ایں، بلے اللہ دوست نبی۔ الاریں چیز۔ منی کمپیوٹر تو پر آئے گا نہیں۔ تئی کمپیوٹر، الاریں چیزے بلے اللہ دوست نبی۔ منی کمپیوٹر آئے گا نہیں۔ تئی کمپیوٹر آئے گا نہیں۔ تئی کمپیوٹر کیت انشاءاللہ، مطلب مارا گوش بدا، کیپ it اپ۔ دگہ چی گوشگ لوٹے؟ جی سر، ما گوشگ اتیں کہ مطلب اگے مورو بھی، سلوری بھی، مرگی بھی، آ کدوان تو وتی چکاں نادینی روتیں آئیگی ہما اے ورگے شواز ءِ واسطہ تو کہ آہر جنے، ایشی مطلب انسانے کہ وتی چکاں لوگا یل دن روتیں جاگے نان روزے شواز آر کہ کسے بجا، یہ مرگا کسے بجا، من خیال دونن تو کیچ پک نبی، پاک نبی۔ من چیز مکناں۔ بالکل، بالکل صحیح گوشے، اور یہ چیزاں شما ہم عمل بکنے، میں گوشدارو کناں، بلائیں یک پنت و شورے تو داتا، تئی لک منت وار آہگے گوں ہمراہداری کنگے۔ مہربانی سر، کسانی چیوکے است؟ استی بدے۔ چیوکا۔ چیوکا بدے، چیوکا۔ عادل شواز گوشی کہ دلا گوشتا برو تیا، بلے منا پادا نیا آورتا۔ عادل شواز گوشی۔ ٹھیک ہے۔ دلا گوشتا، برو۔ برو تیا منا پادا نیاورتا۔ منا پادا نیاورتا۔ دلا گوشتا برو تیا، بلے منا پادا نیاورتا۔ جہد کنیں کہ ایشی تئی گوشانی ندر بکنیں۔ تنا وھدا تک دگہ ٹیلیفون ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، بابل کے گپا ہے؟ رخسار دشتی چہ بنورا۔ جی، بانکیں سنگینیں او کسانکیں منی گوہارک، تو کجا گوں بوتگے رخسار؟ سر، ما ہمدا اتکگ، ترا ہر وقت ہر ٹائم ءَ گوش داشتہ، بلے ٹائم نہ رستہ پون کنگا، پون نہ لگتگ۔ ماشاءاللہ گوش داروک باز انت، چون ئے، جوڑ وش ئے؟ الحمدللہ ما وشیں، بلے ما گوں تو زہروں۔ ترا ٹیم نہ رستا۔ زہر مبو۔ چلو ٹھیک ہے، وشانو۔ زہر مبو۔ وشانو، وشانو۔ زہر نہ بی۔ من زہرگ مان نیست منی گوہار۔ جی، مرچی ما گپ جنگا ہیں اشتاپ کاری سرا، جلد بازی سرا، اور جلدی جلدی کنگ سرا، اور دومی گوں حیوانا ہمدردی کنگ۔ نو تو اے بابت بارے مارا چی سرپدی دئے؟ چی گوشگ لوٹے؟ او سر، مرچی تو باز جوانیں سرحال تو بلاہیں زبردستیں کتا۔ ما بچارے تیز رفتاری مرگ دمی نام بایدیں مردم تیز رفتاری مکناں، او انگہ یک گاڑی موٹر سائیکل یا سوار باں، آ اسپیڈ ءَ وتی تیز مکناں، سلو سلو برواں، آ انچو کہ تیز رواں گڑا آہانی بکپاں، آہاں باز نقصان رسی، آ انگہ سلو سلو رواں، رندا وتی منزل ءَ سر باں، شری سرا سر باں، بایدیں تیز رفتاری مکناں، تیز رفتاری شر نہ انت۔ تیز رفتاری شر نہ انت اور تیز رفتاری مکناں، پرچہ کہ آہانی پشتا یک بلاہیں قومے، یک بلاہیں مردمے، یک بلاہیں پارٹی، یک بلاہیں فیملی گوں بندوکیں، چوش مہ بیت کہ آ تئی اے کسانکیں حرکتا چہ آ پریشان بہ باں اور ترا کسانکیں وشی رسی۔ بایدیں مرگانی باروا ہم کم گپ جنگ لوٹاں۔ بلے، تو منا پیسرا بگوش، تو مرگ داشتہ انا؟ تو وت مرگ داشتہ انا؟ ہاں۔ مرگ داشتہ انا؟ او سر، میں کرا مرگ، ہاں۔ چونیں مرگاں؟ کروساں، نکینکاں، کپینجراں، کپودراں، چیاں؟ مئے کرا سر، سادگیں مرگ نے، بلے ککڑاں چیاں، نکینکاں، کروساں، اے رنگیں مرگ ہا، بلے مئے کرا داراں، کپوتاں، شانتلاں۔ ایشاں بھی داراں، ہاں، کپوت و شانتل ہم داراں۔ او سر۔ آہا۔ وڑ وڑیں داراں۔ وڑ وڑیں داراں۔ رخسار دشتی، ترا کجام مرگ زیادہ دوست، ترا کجام مرگ زیادہ دوست بی یا کجام حیوان ترا دوست بی یا دلوت؟ سر، منا شنک، پسے شنک سک باز دوست بی۔ اے و ہر کس ءَ دوست بی۔ پسے شنک بی بی یا مردمے چک بی بی، ننک بی بی۔ اے و ہر کس ءَ دوست باں۔ مردمان نوزی ایشاں۔ ڈولداریں ماشاءاللہ۔ آئے منچی ڈولداریں، بس مردم نوزی چہ ایشاں چہ گندے۔ سک دوست باں۔ اے فرشتہ۔ ہاں، دوست باں۔ ٹھیک گوشے، راست گوشے، او شر گوشے۔ لک منتوار ترا بزاں شنک دوست بی اور کسانیں گوگائیں چکا مردم را دوست بی اور شنکا مردم دوست بی۔ لک منتوار آہگے گوں ہمراہداری کنگے۔ سر سلامت بات ئے، روچ تئی وش بات، گوشداروکانی ہمراہی ءَ۔ جی، شما ہم۔ گوشداروکاں منی نیمگ ءَ پر مہر سلام، جی، سلامت بات ئے۔ وش دل بات ئے، وش دل بات ئے، رخسار دشتی کہ باز جوانیں گپ جنگا ہا، تو گوشگا ہا، من شنکو دوست بی، من ہو شنکو دوست بی۔ او شنک پلینگاں پس دوداں۔ او جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجل، کئے چہ کجا چے؟ ماسٹر عظیم چہ کلانچ بات واجہ۔ ما تئی گوں ابھی زہر ہوں۔ تو بے وفائی کنگا، تو مرچاں گوش نہ دارے۔ انا سر، بے وفائی نہ۔ ما تو بزی بوتو کمو پروگرام گوش داشت نہ سر تئی مو۔ اچھا، پروگرام گوش داشتگا۔ چون ہے، چون ہے شمئے علاقہ برے؟ علاقہ سر ساری درشت بوتا، چو موسم وش نہ بوتا، مرچی دو سہ روچیں وشیں۔ اچھا، مرچی دو سہ روچیں وشیں۔ و درشک ہم بوتا، و مئے کرا ہم مرچی درشک انت و مرچی ہم گرمیں کیچ، بلے ٹیمپریچر ہم برزا پارا چڑھتا۔ محکمہ موسمیات ءِ گوشگ ءِ ردا مروچی ہم 44 و نیم ءَ تک کیت انت۔ جی ہو۔ جی، جی۔ بگوش، تو کجام کجام مرگ داشتگاں یا پس داشتگاں یا گران داشتا، چی داشتا؟ ما سر پس داشتا، 10 15 پس من داشتا، سہ چار نکینک منی کرا استیں۔ ماشاءاللہ۔ او تو پہ وتی ڈیوٹی آری جیگا ما اشانی واسطہ کائے کاریں۔ اشانی دان و آپ کا درست منی ذمہ داری ہے، اشان ما غور کنیں۔ اشان غور کنیں۔ او ترا گندا، ترا پر ریچاں درہا۔ جی؟ ترا کہ گنداں تئی کرا کاں، ترا پر ریچاں۔ رندا کپاں سر۔ آ، رندا کپاں تئی، یا تئی گما گونا۔ ما گوانک کنی کاں سر۔ اچھا، تو گوانک اش کنے کاں، تئی انچو سما بی کہ تئی آواز زانا۔ جی ہو۔ ہاں، بچا، یک چیزے گوں تو کہ مہر کنے، آ تئی گما ہم مہر کنتے، آ وتی مالکا زانتے، آ وتی واجہ زانتے۔ جی، بالکل۔ منا جی۔ شانک ہست سر، منی شانک رو میتگے کجام بھی جاگہ رو، ما آواز تے منی شانک درست کائیں پر منی لوگا۔ اچھا، اچھا، بالکل۔ مئے کرا ہم صدام نازے ہستیں، ڈیوٹی افسرے۔ آ ہم گوشی منا پسے بوتا، آئی نام بوتا انگورو، انگورو۔ شما اشتا انگورو، یقین بزاں گوشی یک رندے گار بوتا، منی گوہار لوگا بوتا، گڑا من ٹیلیفون کتا، ما اشتا کہ انگورو ہمدا، ایشی ٹیلیفون تا منی آواز اش کتا، تچان بوتا اتکا۔ جی، جی، جی۔ من بلے گو کم کمترے بکا، بلے آئی گوشت۔ جی ہاں۔ سلامت بات۔ جی، ماسٹر عظیم۔ جی، جی۔ جی، جی۔ ما اسٹاک کاری تھی کہ مارا اسٹاک کاری کنگی بھی نہیں۔ اسٹاک کاری کنگی بھی نہیں، اسٹاک کار بلوچاں سے بعد پلاران ہرا۔ جی، جی۔ یہ پلار چی ہے؟ پلار پر دوچار کن کچرا گندا رہا، تو کسانی بھی تو اسٹاک یہ دیگر نہ مطلب کسان کی چیزیں بھی اڑی نہیں دور دا۔ ہاں، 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 یہ کور کے آپ کاری ہمیشہ شب پلار۔ ہاں، پلار، کسان، پلار۔ کسان کے بوچگاں۔ اور خاص کر ہمیں کہ جوپاگے وہدا ہم، اے کہ جوپاگے ہم پلار بنتے ہیں کہ دانا درشت چی کنا سمارن تو صاف کنا۔ ہاں، ہاں، یہ بھی پلاراں۔ جی، جی، لک منتوار، لک منتوار آ کہ گوں ہمراہداری کنگے دیوان تہا بہر زورگے۔ وتی مرگانی، وتی دلوتانی، وتی حیوانانی، وتی شنکانی ہم حیالداری بکن۔ اگاں تو شنک ءَ را توار بکنے تو چون توارے کنے؟ چون توار کنے شنکا؟ ما اگر شنکا نوشیں، بیا، بیا، بس منی آواز اوشتنا جلدی وقت آیا۔ اچھا، ما گوشن چے، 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 چے۔ ہاں، کچ، کچ، اثر گڑا کچ، کچ، کچ۔ درستانی کا ہم ایسے کے سجے بابا۔ ہاں، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ آ دگہ رسم سرپد با۔ لک منت وار، یک ٹیلیفونی جوڑتا، آئیے را ہوار گیجے۔ ماسٹر محمد عظیم، شمے لک منت وار۔ مہربانی۔ مہربانی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ الحمدللہ، ما وشیں۔ منی سنگینیں گوہار یاسمین۔ یاسمین، دیریں گندگ نہ بوتگے؟ جی، برات، میرے نیٹورک نہ بوتا، چاچا۔ اچھا، نیٹورک ایشو بوتا، کاردامی ایشو بوتا۔ بلے پروگرام گوش داشتا، ماشاءاللہ۔ ترتیب سرا وتی وہد کشتا۔ پروگرام آواد پیش دارا چاہیے۔ جی، جی، لک منت وار۔ ما مرچی گپ جنگ ءَ ایں، گوں حیواناں ہمدردی کنگ، گوں حیواناں مہر دارگ، گوں حیواناں لاؤ کنگ۔ و دومی کس انت، ما اشتاپکاری سرا ہم گپ جنگ ءَ ایں، تو چی گوشے؟ جی برات، باز وشیں سرحال یے، ترا گپا مئے وڑیں نابزانتانا باز سرپدی رسی۔ جی، جی۔ اشتاپکاری باید مردم مکن، اشتاپکاری شریں چیزے نہ، اگر گاڑی یا سوار بیگ ہم شر شر را برو، اگر ہرچ کاری توکا بھی باید اشتاپکاری مہ بی۔ جی، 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 جی۔ اور بلے بازیں جاگہ دلوتانی سر جی، جی، بازیں جاگہاں یاسمین مردم کہ استیں، اشتاپکاری ہم کاں، اشتاپ کنگ لازمی ہیں۔ بالفرض مہمان اتکا جلدی جلدی آئی را ورگ دیگ۔ جی ہاں۔ جلدی جلدی عبادت ہم جلدی جلدی عبادت روگ۔ ادا ہم نماز توکا باید صبر مکن، صبر مکن۔ ہاں، بزاں، جی، جی، لک منت وار۔ او حیوانانی بارہ تو چی گوشے، شمئے کرا کجام کجام حیوان استاں؟ مرگ یا کہ پس ہستیں، گوک ہم ہستیں، مرگ ہم ہستیں۔ مرگ ءِ توکا بٹ ہستیں، بٹیں مرگ؟ بٹ نیست۔ بٹ نیست۔ مرگ ہم۔ آہا، منی ناکوزتکا تقریباً کساس 18 چی 20 بٹ داشتا۔ آ ایک دیاں پدا ایکانی وت نوا مارش داں، ما شما نہ وریں۔ مرگے وشتری گندے نا، چو دگہ ڈولیں تامے کن وش نہ ہیں۔ ما کہ نہ وارتا، بلے گونڈو گوشاں کہ وش نہ ہیں۔ چکاں وارتا۔ جی، جی۔ تئی کرا پس ہستیں، شنکو ہستیں؟ جی ہاں، ہستیں۔ ترا دوست ہم باں۔ جی، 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 لک منت وار۔ شمارا مراد باتاں، شمئے شنک و شمئے پس و شمئے مرگ، شمارا دوست۔ ترا چی شتر دوستی ہیں حیوان تئی کجام ہیں کہ ترا سک دوست بی؟ من زیادہ پس دوست بی، من گونڈیں شنک دوست بی۔ جی، جی۔ اچھا، شنک ہم دوست باں، پس ہم دوست بی۔ اور اے اگہ ادا مباں گڑا تو کم کہ چو دگہ ڈول بے، دل تفرقہ بے، بے تاہیر بے۔ جی، جی، لک منت۔ شر چیز۔ جی، جی، لک منت وار یاسمین، آہگی گوں ہمراہداری کنگے۔ جی سر، سلام جوڑ۔ بلے بدے سلام۔ سکندر سلام ترا برسی، داشت بالوا، اسحاق اسد کا، جلیل احمد کا۔ جی، جی۔ من جانکن گوہار اقرار اوت آبادی ءَ را، رشیدہ اوت آبادی ءَ را، عابدہ اوت آبادی ءَ را، منی برات اسد برکت دیہانی، من وت بھی دیہانی ہوں، آرا ہم طرف سکندر سلام۔ گڑا تو زانو مرچی دیہانی چی آورتا پرما؟ جی، تو آورتا۔ من گفٹ داتگے، بلے من نگوشی نے۔ من دگہ چیزے لوٹتا، دگہ چیزے آورتگے۔ جی، پر مبارک بگے۔ من، چلو ٹھیک ہے، مبارک بات۔ بلے خیر، شر ہے یاسمین۔ یاسمین دیہانی لگ منت وار آگے گوں ہمراہداری کنی۔ سلامت بات۔ سلامت بات، لگ منت وار۔ جی، نوں ما رویں پربند نیمگا جاوید کہ دیریں پربند گوش نہ داشتا، پدا گڑا ٹیلیفونی آوار گیجیں۔ باز جوانیں پربندے۔ ریڈیو تربت ءِ توار میڈیم ءِ 981 کلو ہرٹز ءِ ہواری ایف ایم ءِ 90.30 سرا ما گوں شما تران کنگا ہاں۔ مہداریں گوشداروکاں، بلوچ ءَ گوشتگ کہ دیولی نر پہ کڈناں ہیر ماد نہ باں او پرشتگیں سستگیں رود پہ تکہاں پیوست نہ باں او تیگ بے جوہریں پہ سوچگاں آبدار نہ بنت۔ دیولی نریں ساہدارے پہ بندگ ءَ رامگ نہ بیتیں او نا کہ بے جوہریں تیگ بزاں زہم پہ آپ ءِ دیگ ءَ یا آپ ءِ توکا جوہردار ہم نہ بیتیں۔ بزاں اے چیز بدل نہ بیتیں، ہما انت گڑا ہما وڑا بیتیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چی؟ سر، رشیدہ چہ ہوت آباد ءَ۔ رشیدہ، تو دیریں گار بوتگے، تئی گوما ہم مزاہروں۔ زہر مبو سر۔ مزن عید ءَ وشان بی، انچو کہ تو منا سینی وارینے، پسے گوشت وارینے گڑا۔ ہاں؟ مزنیں عید ءَ وشان بی کہ تو منا پسے گوشت و سینی وارینے۔ ہاں، وارینے گڑا عید ءَ وشان بو۔ چلو ٹھیک ہے، وشان۔ انو بزاں من تو ظاہر ہے، بلے گپ جنے۔ ہاں۔ شریں بگوش رشیدہ، چے گوشگ لوٹے؟ سر، تو اسٹاف سر گپا ہے؟ جی، جی۔ سر، اسٹاف کار سر نہیں ہے تو اسٹاف من تو سائیکل سر روگا ہے تو تیز رہے، گاڑی سر روگا تیز رہے تو نقصان ورے۔ فائدہ کا نفسی وجہ ہے، بیچارہ تیز مرواں، سولو برواں۔ اچھا، نقصان ورگ بھی، نقصان چست کنگ بھی، تاوان بار بھی۔ جی۔ جی ہاں، یقیناً نقصان چست بیت، نقصان بار بھی و تاوان بار بیت۔ و دومی حیوانانی گوما ہمدردی، گوں حیوانانی گوما سلوک، چہ بلی ہمسایگے مرگی، چہ بلی تی ہمسایگے پسی، دلوتی، تو آئی گوما سکا زہرے، نارزائے، وش ہم نہ مڑتگے۔ بلے آئی حیوان اگاں تی لوگ کیتیں تو آئی اگاں نانے، حرامیں پوستے، چیزے، کٹگی یا کٹگی یا کہ دومی نیوگ و پروٹانی یا ہمبے یا مالٹہے یا لیمبوے، گڑا تو ایشانا ہمے پسارا بدے۔ اے ہم یک ہمدردی یے۔ جی، او ایشانی مدد کنگی، مزے حیوانا ہچ نہ زاناں۔ اے نہ زاناں۔ او ایشاں اے وتی ہما مرگاں سنٹے استاں۔ نوں مرگے کیتیں ایرا دان ہم بدے، دان ہم بریچ۔ جی۔ جی، لک منتوار، لک منتوار آہگے گوما ہمراہ داری کنگے۔ سلامت باتے سر۔ وش وش دل باتے، لک منتوار، لک منتوار۔ جی ہو۔ مئے بازیں گلیں گوشداروک انت کہ مئے گوما ہمراہداری کنگ لوٹ انت ٹیلیفون نمبرانی سرا، بلے ما یک ٹیلیفونی گڈی ءَ ہوار گیجیں، بارے چارنے کہ اے خوش قسمت کئے انت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، اسد برکت دیانی، تو پہ من چی آورتا؟ من اسد برکت دیانی، گوں زامران بازار ءَ لوٹاں ہمراہداری کنگ ءَ، سک جوان ئے؟ الحمدللہ، ما وش جوڑ ایں، بلے تو پہ من چی آورتا مرچی سوگاتا؟ بس ایمان۔ Self praise is no recommendation. تو پہ من پیماز آورتا، ما گوشت تو لیمبو کارے۔ بل لیمبو نے بیمار کتا، نظر کتا۔ کیا بیمار کتا؟ اللہ۔ اللہ بیمار کتا، لیمبو جند بیمار ہیں۔ سر بیمار ہیں، انچو کہ تو نام گے مشتا چارے، من چارے گوانڈے پول جنگے لیمبو تو کپتگاں۔ بلے ما وت دگہ گپے نہ جتا، ما گوشت شمئے کرا لیمبو ہستیں نیستیں، تو وت گوشتا ہستیں۔ آرتو کا۔ جاوید کالے کرا بند لیمبو واسطہ۔ جاوید کرا ہستیں؟ جی ہو، جاوید کالے ابو کاری کو باندا۔ جاوید و کاریت گوں، جاوید و تو یلہ دے، بچا گوشی کہ ما جاوید ہم دیستا، ما ترا ہم دیستا، ما کہ ترا گوشگا ہم تو گڑا پم بیارتیں۔ تو ہر تا پیماز مشے بکشیں چونش بکیں۔ پدا ہکدا پیماز آرگ۔ سر بارے۔ انچو ورگ نہ بی۔ بلے ٹھیک ہے۔ کم جاویدا بدے گو۔ نو منا دے نگو جاویدا۔ جاویدی واسطے جاوید نہ۔ ایک تو سرحال نہیں مکہ۔ بلے بیا سرحال نہیں ہوگا۔ سر، اشتاپ۔ خرابیں کار، سر ما بایدے ما بچار، ما سرحال ایر کتا، سر بایدے ما اشتاپ مکنیں۔ ہاں، ہاں۔ وہدے کہ ما اشتاپ کنیں، گڑا ما زندگی توکا کامیاب نہ بیں۔ او سر، انو ما بچاریں، لہتے کار است مارا اشتاپ کنگی، لہتے کاران توکا مارا اشتاپ کنگی نہ ایں۔ انو جیسا کہ انو منا یک ریڈیو اسٹیشن یا پروگرام کنگی اور منا جلدی ہوگی کہ ما اودا سر باں، ما لیٹ مباں۔ او سر، او دگہ نیمگا انو سنٹر اسکول بایدے ما اشتاپی بکناں، ما جلدی برواں کہ ما سنٹر و اسکول ءَ لیٹ مباں۔ اے کاراں چکو مارا اشتاپ کنگی۔ او سر، انو ما بچار بازیں مردم ہستیں روڈانی سرا سر، انچو سیک براں کہ انچو براں سر، ریڈیو پاکستان ءَ سر یک آر جے است، راشد اشرف۔ راشد اشرف ءَ وتی پروگرام ءِ توکا ہستیں با گوشتی تو وہدے کہ سیکل ءَ سوار بئے تو بزاں کہ موت ہمیش انت۔ او ما بایدے ما اشتاپ مکنیں۔ جی، جی، بالکل۔ او سر تئی دومی نیمگا سر دلوتانی بارہ گپا ئے۔ جی، جی۔ سر، ما بایدے ما وتی دلوتانی گوما مہر بکنیں۔ سر، من ترا بگوشاں، من وتی دلوتانی گوما انچو مہر است کہ منا انچو دوست باں، منا دگہ ہچ دنیا ءِ توکا ہچ دوست نہ بیت، وتی دلوت دوست باں۔ او سر، من وتی دلوتاں لہتے نام بستا۔ اچھا، کجا کجا نام ایں باریں؟ سر، یکی نام ٹپو، یکی نام بٹو، یکی نام سیاہو۔ اے بٹو ٹپو سیاہو، بٹو ٹپو سیاہو اے چی آں؟ پساں، گوکاں، مرگاں چی آں؟ سر، پساں نام بستگاں۔ اچھا، اے پساں تو نام بستگاں، ٹپو، بٹو او سیاہو۔ جی، سر، سلام دیگ لوٹاں۔ بدے سلام۔ سلام بیتی جاوید صالح ءَ، قدیر واحد ءَ، یاسمین زامرانی ءَ، رخسار بلوچ ءَ۔ بلے یاسمین دیہانی بگو، یاسمین دیہانی بگو، گوشتی کہ ما وت ہم دیہانی آں۔ یاسمین دیہانی، گڑا سر ما ہمساہگیں۔ ہمساہگیں، بلکن سیادے۔ جی ہو۔ جی، جی، بالکل۔ لک منت وار۔ وش دل بات۔ وش دل بات۔ لک منت وار، بلے انگت وامدار مئے لیمبوانی، بارے کدی تو مئے لیمبوان کارے، بلے ضرور تو کارے۔ جنوبی افریقہ ءَ نام بلکہ نہ روئیں۔ سوال ہے کہ حلال چیزوں میں وہ کون سی حلال چیز ہے جو کہ اللہ تبارک و تعالیٰ کو پسند نہیں ہوتی؟ آ گڑا چی انت؟ اے جست مارا راہی کتا شاہ فیصلہ۔ ایشی راستیں پسہ طلاق انت، بزاں سہن انت، مہر انت۔ اور سہنارا بلوچی ءَ ما اگدہ گوشیں۔ پیش زمانگاں بزاں اے کہ نہ، نہ، اگدہ ما نکاح را گوشیں۔ بزاں نکاح و عربی اے، بلے نکاح، اگدہ زورگ۔ بلے مئے بلوچانی توکا اے گپ ہم مشہور بوتا کہ پلانیا، پلانی زن اگدہ زرتگ کہ آئی ءَ را ہر وہدا ورگ بوارینی، آئی ءِ ہیالداری ءَ بکن۔ نوں اگدہ ءِ زورگ بلکنا ہما وعدہ کنگ، قول کنگ، قرار کنگ، لبز کنگ انت۔ نوں ادا زانگ بی کہ حلال چیز، بلکنا سہن حلال انت، بلے اللہ تبارک و تعالیٰ را دوست نہ بیتیں۔ اللہ تبارک و تعالیٰ گوشی، منی جندارا اے حلالیں چیز پسند نہ انت۔ جی۔ قمر بدل گوشیں کہ جناب والی محمد دشتی ءِ پربندے او سولی جان نبشتہ کتا۔ ہمے دابا گوما شیرین گل دشتی سلام دیگ انت۔ وش جیم وڑے۔ من نزاناں چی تو لکھتا۔ اے وش لکھتا، پدا جیم لکھتا، پدا وا و ڈی و یا ہم لکھتا۔ منی لاڈوکیں پلیں پل براتا۔ قدیر تئی طبیعت چون ایں؟ او تئی مراگش وتی مٹ وتیں۔ او سلام برسیتیں دراہیں گوشداروکاناں۔ او خاص کر منی پلیں گوہار بانک، پلیں گوہار بانک شمس قدیرہ۔ اے شمس بانکی نہ ایں، نگبہ سر، اے واجہ اے، چوشو کنے شما اے زمانگے شیرین گل۔ جرمانہ ئے تو۔ چلو ٹھیک ایں، تئی کسانوکیں لالوکیں برات شمس قدیر، نوں شمس ءِ نام مارا بدل کنگ لوٹی، شما شمس ءَ را گوہار کت وتی۔ بلے دشت وڈ بازار ءَ چی رشیدہ گل گوشیں اینڈ کوثر کریم گوشیں کہ سر تو جوڑ وش ئے، سر تئی دیوان سک باز ڈولدار ایں۔ و منی نیمگا سلام برسی کل بلوچ راج ءَ را۔ ہمے رنگا مئے گوما ہمراہداری کنگ ءَ ایں کلانچی، کجام کلانچی؟ مہرجان کلانچی، مہرجان کلانچی وش اتکے۔ دیوانا دوست دارگ و گوش دارگ ءَ مدام شات بات ئے، مدام وش بات ئے و بچکند تئی لنٹانی سرا تالان باتاں۔ جی، شمئے ہم لنٹانی سرا تالان باتاں۔ یک ٹیلیفونے۔ السلام علیکم۔ ترا بس ہمے ٹیم رستا ٹیلیفون کنگ ءِ واسطہ؟ سر، نو زانا، گپ ایشی کہ ما سلیحات میں جنگا تو انگے جنا، ما پروگرام ہے تو پروگرام شروع میں تو ماما گوشدار گا ہوں، بلے ما جنگا، ما جنگا ایک دم انگے تو بڑا ہم لاسٹ لگے۔ اچھا، لاسٹ ٹائم تو جتا۔ چے گوشگ لوٹے، حیوانانی گوما ترا دوستی ہستے انا؟ ہاں سر، ما برگ لوٹاں، من اچھے دوستی ہستے، منی لوگ دیم ایک درچکے، درچکے تو سرا میں بستے، کندے ٹپکے بستا، آئی تو ما آپ پدا ما کتا۔ کرتا آئی ءَ را۔ پدا ما استیں ہمے بٹ مٹی، بٹ ءَ پدا سرا ایدی جنگ پدا بحال کناں، کہاں وڑا بٹ ءَ بھی ورا، آپ ءَ بھی ورا۔ جی، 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 جی۔ لک منت وار آ کہ گوں ما ہمراہداری کنگے۔ مرچی فرمائشی ولی محمد دشتی، ہمے سوت بھی سوال بشکی، سوال بشکی پربند با۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ما ولی محمد دشتی توار سوال پربنداں پٹ و پول کنے، اگر نہ بوت تو دگہ یک پربندے۔ کجام پربنداں؟ گروکاں نزاناں چوکاں چمانی روکاں۔ آہا، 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 لک منت وار، دوشی جتا گروکاں اور من نزاناں کہ چمانی روکاں یا کہ دلبر اے چمانی روکاں۔ برحال گوں حیواناں مہر دوستی کنگ لازمی ہے۔ او ما بنے اللہ تبارک و تعالی ہر ہما نعمت ءَ شگرا بگریں، اللہ ہر ہما چیزا را کہ سن دوست بداریں، مہر بکنیں، گوں انسانا مہر بکنیں، گوں حیوانا مہر بکنیں، گوں بنی آدما مہر بکنیں۔ او لوٹیں چہ شما چہ اجازت، اللہ گنجی رحمتانی باہوٹ باتے۔ مباتاں آ بڑے بابی، مباتاں۔